نواصلوا إذا مع الحصة الثالثة من حصص المراجعة المتعلقة بالدرس ديال الكالكول ليترال. من بعد ما شفنا المفهوم ديال ديفلوبمون اي فاكتوريزاسيون من خلال أمثلة ديال الأعداد معلومة، الآن غادي نقدم القاعدة بصفة عامة. إذا هذه هي القاعدة ديال ديفلوبمون اي فاكتوريزاسيون. الوغ كننتقلوا من لو برودوي لإن سوم كتسمى ديفلوبمون، ومن كننتقلوا يعني في العكس كتسمى فاكتوريزاسيون. الوغ وهاد القاعدة أيضا ما كتكونش غير بلا سوم، ممكن نطبقوها أيضا على لا سوستراكسيون، يعني عملية الطرح. من كيكون عندنا الطرح اونتر بارونتيز يعني لا سوستراكسيون. ثم أيضا كاينة قاعدة واحدة أخرى ديال développement ديال دو برودوي دو دو سوم. اما هنا عندنا برودوي دان نومبر اي اون سوم. الوغ الطريقه كيفاش كتم هذا الديفلوبمون ديال برودوي دو دو سوم، كناخذوا لو بروميير تيرم وكنوزعوه على لي تيرم دو دوزيام بارونتيز. يعني كما كتلاحظوا هنا درنا سي فوا ا plus C fois B. Et après, nous allons D, le deuxième terme, mais le premier parenthèse, on nous a les termes de deuxième parenthèse, on a D fois A plus D fois B, ou toujours on a l'addition. Alors, on va نمروا الأمثلة اللي نطبقوا فيهم هذه القواعد كلهم. Donc, ناخذو développer les expressions suivantes. ناخذو 3 expressions. نبداو ب A. Donc عندنا un produit. Donc pour développer ce produit, c'est-à-dire on va distribuer moins 2,5 sur moins 2,5 sur 3 et sur x, et on obtient moins 2,5 multiplié par 3 plus moins 2,5 multiplié par x. Ou qu'on a la somme de deux termes. Entre parenthèses, on a deux termes. On a l'opération principale, il y a l'addition. On a une somme. نمشيو الآن لبي. كتلاحظوا هنا ممكن نكملوا التبسيط الحساب، ولكن طلبوا لنا فقط في السؤال ديفلوبي، يعني ما غاديش نديروا لي كالكول. نمشيو الان لبي. دونك بي ايغال 7 multiplié par moins 5 moins 2a plus y. Donc la multiplication, alors on va distribuer 7 sur les termes du parenthèse، يعني ديال الأقواس، les termes اللي كاينين entre parenthèses. Alors on كنحصلوا على 7 multiplié par moins 5، ونحتفظوا بهاد la soustraction، وناخذوا من جديد 7 multiplié par 2a، نحتفظوا أيضا بالاديسيون، وناخذوا 7 multiplié par y. Alors كنحصلوا على عندنا deux opérations principales. يعني هنا عندنا ان سوم، وكيمكن لينا نبسطو 7 فوا 5 موان 5 يقرا من 35 كما قلنا، ولكن ما طلبوش لينا السامبليفيكاسيون يعني التبسيط. نجيو ننتقلوا الان لهذا لو برودوي. دونك هنا كنلاحظوا عندنا برودوي دو دو سوم، عندنا لا سوم هنا واحد لا سوم واحده اخرى هنا، يعني غادي نطبقوا هذه القاعده هذه ديال دوبل، كتسمى دوبل ديستريبيتيفيتي. دونك اون فا ديستريبيي 2 sur les termes du deuxième parenthèse. On va là 2 multiplié par moins 1, on va plus, on a 2 multiplié par a. On va distribuer x, la même chose, sur moins 1 et a. On va là x plus, toujours plus, on a x multiplié par moins 1 plus x multiplié par a. ناخذ دائما نمروا الامثله واحده اخرى في الديفلوبمون. دونك عندنا دو اكسبرسيون دي اي او. ناخذ دي، دونك عندنا double distributivité. دونك عندنا une somme multipliée par une somme.
عندنا هنا سوستراكسيون، وحنا في القاعده عندنا لا سوم entre parenthèses. دونك كيفاش غنديرو هنا؟ غادي نحولوا هاد لا سوستراكسيون لاديسيون باش نرجعوها كتشبه تماما القاعده اللي عندنا. يعني ما غاديش نتعاملوا مع اكس او كاري، غادي نتعاملوا مع موان اكس او كاري. يعني هنا غتكون عندنا الكتابه 2 بلس موان اكس او كاري. وفي نفس الوقت باش يعني باش ما نطولوش في المراحل غادي نطبقوا القاعده ديال لي سيني. دونك كما غتلاحظوا، دونك اون فا ديستريبيي 5 sur les termes 2 et moins x au carré. Donc 5 fois 2. لاحظوا هنا ما غاديش نحط بليس ولا موان حتى نشوف لو ريزولتا ديال لو برودوي الثاني. غتكون عندنا 5 فوا موان اكس او كاري. 5 ملتيبليي بار موان اكس او كاري. غادي نبسطوا الاول لي سيني. دونك عندنا اكس او كاري بريسيدي دان سيني موان، و 5 بريسيدي دان سيني بلس. دونك غتكون عندنا بلس فوا موان غتعطينا موان، ونكتبوا لي فاكتور الاخرين، يعني 5 فوا اكس او كاري. دونك غتكون عندنا هنايا موان 5 ملتيبليي بار اكس او كاري. لا ميم شوز، ما غاديش نحطوا لوبيراسيون حتى نشوفوا لو ريزولتا ديال لو برودوي. دونك مانتنون اون فا ديستريبيي اكس. دونك اكس فوا 2. دونك عندنا بلس هنا، وهنا عندنا في لو 2 عندنا بلس. دونك غتكون عندنا بلس x multiplié par 2. X multiplié par moins x au carré. Donc on a le moins, on a plus. Donc le résultat de le produit va être moins. On va x multiplié par x au carré. Et on peut continuer يعني نواصلوا simplification. Alors نمشيو ل E. La même chose هنا عندنا soustraction multipliée par une soustraction. Donc on a la multiplication هنا bien sûr. Donc on va distribuer x. ما غاديش نتعاملوا مع 1 و 4، وانما غادي نتعاملوا مع موان 1 و موان 4 ونحترموا la règle des signes. Donc x fois 3a. Donc عندنا positif fois positif ça nous donne positif. Donc غنكتبوا فقط x fois 3a. et après دائما كنقول ما غاديش نحط l'opération حتى نشوف le résultat ديال le produit. Donc x fois moins 4. Donc positif fois ou bien plus fois moins, ça nous donne moins. Donc x multiplié par 4. Maintenant, on va distribuer moins 1. Moins 1 fois 3a, et on a négatif 1 fois 3a. Moins 1 fois moins 4. Donc moins fois moins, ça nous donne plus. On a 1 fois 4. وكنحصلوا على كتلاحظوا هنا عندنا les opérations principales, il y a l'addition ou la soustraction. Donc on a une somme de 4 termes, le premier terme, le deuxième terme et le troisième terme et le quatrième terme. Voilà بالنسبة للأمثلة ديال الديفلوبمون. كما قلنا كيمكن لنا نكملوا هنا عفوا الحساب، ولكن ما مطلوباش في السؤال. الآن كيبقى دي زيكزامبل بالنسبة للفاكتوريزاسيون، نخليهم لا سيونس الأخرى.